ایمان گوشن چیا؟ ایمان گوشن چیا؟ انو منی یہ قلم، یہ قلم منی دستا ایں۔ ما شمارا گوشاں، یہ قلم ایں۔ شما چے آؤ؟ نو ای من جست کناں، ای شما ایمان ایں قلم ایں؟ شما ظاہر گندگا ایتی نا؟ اور شما جواب دے، ایمان ایں، ایشی ایمان نہ گوشاں۔ آ چیزا تو گندگا ئے، آ تو نظرا پیدا کہ تو آئی منگا ئے، آئی ایمان نہ گوشاں۔ آئی گوشاں مشاہدات، مشاہدات، تجربات، آ کہ نظرا پیدا گے، آ کہ گندگ نئے، یعنی منی جے بٹوہ توکا، چی و شناختی کا، من گوشاں منی بٹوہ توکا شناختی کارڈ مانے، پیسہ ماں، بٹوہ توکا منی اے ٹی ایم ماں، نی شما سے، شما منی گپا مننے، شما ناگی دئیستا۔ ایمان ہمشی نام ایں۔ مئے توکا ہمے چیز نیست ایں۔ ما اللہ سرا یقین نہ کنیں۔ مئے توکل اسباب، ما اسباب سرا یقین کنیں۔ مئے بھروسہ اللہ سرا پرشتا۔ صحابہانی بھروسہ اللہ سرا بوتا۔ یک رندی اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک جہادے ءَ چہ واپس آئیگا یا۔ واجہ جہاد ءَ چہ آئیگا یا۔ یک جاگہے واجہ داشت۔ واجہ تقاضے کو، تیمم کو، صحابہ کو، یا رسول اللہ، آ دیما دریا ظاہر ایں، کور ظاہر ایں، آپ ایں، تو ادا تیمم کنگا ئے تو۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ من اے انچو نزاناں کہ من اودا رست کناں یا نہ کناں، بلکہ ساری شتا دنیا رخصت کو، من چمے سر تیمم کنگا۔ واجہ شکر آپ سرا، واجہ وضو گپت، دو رکعت نفل وان، نماز وان، دا واجہ نشت، صحابہ چپ و چاگردا واجہ گیریا کو۔ نو واجہ زانے چی گو؟ واجہ صحابہ نے جست کو کہ من شمارا بگوشاں کہ کئی ایمان عجیب، حیران کنوکیں ایمان مومن تھیا۔ عجیب، حیران کنوکیں ایمان، ایمان کئی ایمان ایں؟ صحابہ درائینت، یا رسول اللہ، فرشتہانی، آہانی ایمان شریں ایمانے، عجیبیں ایمانے، حیران کنوکیں ایمانے۔ واجہ فرمائیت، نا، فرشتہ تو ہر چیزا گندگا یا، آ عرشا گندگا یا، اللہ کرسی ءَ نظرا کے، لوح محفوظا گندگا یا، آ آسمانا گندگا یا، آ جنت و جہنم قدرتا پورے نظارے گندگا یا۔ آہاں، آ نوری مخلوقے، آ تو شہوت مان نے، آیانی ایمان عجیب نہیں۔ گڑا صحابہ درائینت، یا رسول اللہ، گڑا نبیانی؟ واجہ فرمائے، نا، نبی انسرا وحی کئیت، جبرائیل کئیت، جبرائیل گوں ملاقات بی۔ اور نبی جنت و جہنم نظارہ گندا، نبی دیستا، اللہ گوں گپ جنا، ہم کلام با۔ گڑا صحابہ گو، گڑا مئے ایمان ایں۔ واجہ فرمائے، نا، شما تو منا گندگا ئے نا، منی سرا قرآن نازل، شما گندگا ئے قرآن نازل بیگا ئے، شما گندگا ئے جبرائیل آئیگا ئے، شما جبرائیل را دیستا، شما معجزہ گندگا ئے منی، اللہ معجزہ گندگا ئے۔ گڑا صحابہ گو، اللہ و اللہ رسول بہتر زانا۔ واجہ فرمائے، ہما مردمانی ایمان عجیب ایں، حیران کنوکیں ایمانے کہ مرچیگا چہ صدانی سال رند کایاں، آ منا محمد ءَ نہ دیستا، آ اللہ نہ دیستا، آہاں اللہ قدرت نہ دیستگاں، آہاں اللہ تعالی معجزات نہ دیستگاں، بلے آہاں اللہ سرا ایمان آورتا، یقین بوتا، آہانی ایمان عجیب ایمانے، آ پکا ایماندار مومن بنتے۔ تو آ کیاں؟ آ انوگیں مئے دور مردماں۔ بلے ہما کہ پکا ایمانداریں مردم بہ بیت۔ اے نہ کہ پہ 10,000 کلدار وتی ایمان ءَ بہا کن۔ اے نہ کہ پہ 1 کروڑ ءَ گاڑی ءَ وتی ایمان ءِ سودا ءَ جا۔ ہاں؟ یا موبائل یا آئی فون موبائل ءِ سودا ءَ جا، وتی ایمان ءِ سودا ءَ بی، مئے دیتا زبان، مئے دل ایمان نیاورتا ما۔ اگر ما اللہ ءِ قرآن ءِ سرا ایمان آورتا، گڑا صحابہ ءَ جست کو کہ یا رسول اللہ، آہانی ایمان چو بی کہ آ علماء آہانا گپ گوشاں۔ نی ہما عالم کہ قرآن ءِ عالماں، حدیث ءِ عالماں، آیانا گوشاں اے چیز حرام ایں، آ اے چیز ءَ یقین کناں، گڑا ایماندار باں۔ آ یقین کناں، آ چیز ءَ یلہ دیاں۔ انو ما چچو ما اعلان کنگائیں، بھئی، اے چیز حرام ایں، انگا مردم کنگایاں۔ مسلمان انگا شراب ورگایاں۔ ارے مسلمانی شراب؟ یار کافر حیران باں، یار اندی منی رابطہ گوں کافرے بوتگا۔ کافری گوما، ہندوئی۔ گڑا ہمے گپا ما کپتے آ۔ گوشی مسلمان اے وڑی کار کنن۔ اسلام شراب، اسلام توکا شراب ءِ جاگہ نہیں۔ اگر یکے شراب وا، آ مسلمانی نہیں۔ اگر یکے دروغ بندی، یہ زبان مسلمان نہیں۔ اگر یکے بد نظری کا، یہ چم مسلمان نہیں۔ اگر یکے وتی اعضایانی گناہ کاری کا، یہ اعضا مسلمان نہیں۔ اللہ تعالیٰ چی، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ، پورا کہ پورا اسلام توکا داخل بئے۔ ما بسوچے، مئے دستا اسلام آورتا نہ آورتا، مئے چما اسلام آورتا نہ آورتا، مئے زبان مسلمانی مسلمان نہیں، زبانا چی دروغ درائے گئے، غیبت درائے گئے، زاہ فحشی گپ درائے گئے۔ اور ما سودی زر زورا، سودی کاروبار، سودی لین دین کنا۔ تو بہرحال ما وتی ایمان ءِ سرا غور بکنیں اور اللہ تعالیٰ دعا بکنیں۔ ہر وقت ہمیں دعا بلوٹیں کہ اللہ توبہ بکنیں گناہ چی۔ بچا شیطان و مسلطی، مسلط مئے سرا۔ آ لوٹی کہ ما نفس و شیطان، آ گوشی ما اشانا تباہ و برباد بکناں، ما اشاں جہنما ببراں۔ بلے ما وقتی کہ اللہ سے یقین کنیں نا، اللہ کرا دعا لوٹیں، اللہ مئے مدد تا کنتے۔ اور ما بارہا گوشگایاں، بارہا گوشگایاں کہ ای ہر مسلمانی اگر ای لاٹری توکا حصہ زوری، آئی زر حرام آ، اگر لاٹری گاڑی کٹی، موبائل کٹتگی، ایشا بہا کو، ای حرامی زر آ۔ اگر ای لوگا خرچ کنتے، وتی چکانی سرا خرچ کنتے، آ حرام ورگائیں۔ آئی ہر یکی حرام وا 40 روچا، نہ یہ نماز قبول با، نہ یہ دعا قبول با، نہ یہ سجدہ قبول با، نہ یہ صدقہ قبول با، نہ یہ زکوٰۃ قبول با۔ اگر منی گپا یقین نہ کن، اللہ کلام مجید ایرے، گوگل کنے، قرآن ترجمہ بچارے کہ چی گوشگائیں اللہ تعالیٰ، پیغمبر حدیث، آ کہ حرام وا یہ نماز عبادت قبول نہ انتے۔ بہرحال ایشی چی بہ بچے۔ وتی نوجوان چکانا یا مردم، یکی گوشی فخر سر گوشی، یار ما وتی چکا گوشتا ہچو نام بزور۔ فلانی یکی گاڑی کٹت۔